حلمي وطيب الفال وابني هاجس، في شاطئ الراحة وصلنا المفرق، وأول شرارة للربيع الخامس شبت بناري في عمود البيرق. الهروبي من اليمن. الأستاذ حمد والدكتور غسان أجازوه من أبيات المقدمة، ووصف أبو خالد بأنه مغرور وأبياته فيها كبرياء شاعر فطن. أنا يماني وافتخر باسمي وأصلي والنسب، من حاضرة سام العريقة موطن العرب الأصيل. حضرت شاعر مبتغاها الفوز وإحراز اللقب، وهاجسي لا هبة رياحة تجيب المستحيل. والشعر عندي فطري التكوين ما هو مكتسب، فطرة خلقها الله فينا جيل يلحق بعد جيل. لا حد من الفضة صنع شعره صنعته من ذهب، ولا حضر شعري يكفي من معانيها القليل. لأنه إلى روح الأصالة ينتمي أما وأب، وارض اليمن روحه وإحساسه وحبه ميل ميل. أرضا كساها الله بازهار الثقافة والأدب، ومن نسايمها ربيع الشعر يرشف سلسبيل، تروي تفاصيل الطبيعة للنواظر عن كثب، صورة لأجمل وجه أبدع صنعها الرب الجليل. تتشكل أعشاب الروابي حول عينيها هدب، والورد بغصانه يداعب حمرة الخد الأسيل، والحقل يرسم من غصون البن وأوراق العنب لوحة بهالفلاح وإصراره يعاند للنخيل، كأنها في مجمع البحرين بسمة للعجب، والبحر يحضنها كما يحضن على الصدر الخليل. وثغرها البسام يتناغم ببسمات الطرب، والبحر يضحك لابتسامة في قدومه والرحيل. إذا ابتسم للبحر الأحمر عاتب بحر العرب، وإن مالت النظرة لواحد بعدها الثاني يميل. أرض السعيدة جل من لجم محاسنها وهب، وزانها والبس ثراها ثوب الإعجاب الفضيل. أحبها حب الكلأ للما، وهي عندي أحب من الولد والمال والدنيا وما فيها جميل. أقسم برب العرش والكرسي وما عنا احتجب، لو بدلوها لي بنصف الكون مرضى به بديل. أقسم برب العرش والكرسي وما عنا احتجب، لو بدلوها لي بنصف الكون مرضى به بديل. بقولها صادق ومثلي لا تحدث ما كذب، والله على ما قلت بالشاهد وحسبي والوكيل. سلام عليكم.